Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Un exercice ou bien un problème de l'Olympiade 2021, deuxième bac, sciences maths. L'énoncé, soit x1, x2 jusqu'à xn, avec n supérieur ou égal à 2, des nombres strictement positifs. On pose A le nombre défini par x1 sur x2 plus x2 sur x3, ainsi de suite jusqu'à xi, xn sur x1, plus la quantité 2 à la puissance n plus 1 sur 1 plus x2 sur x1 multiplié par 1 plus x3 sur x2 multiplié par 1 plus x4 sur x3, ainsi de suite jusqu'à 1 plus xn sur xn moins 1 multiplié, la dernière nombre, c'est exactement 1 plus x1 sur xn. La question ici doit montrer que cette quantité-là A supérieure ou égale n plus 2. Donc, comment on va faire pour démontrer ça? La plupart des candidats, les candidats qui font récurrence. La récurrence, mais عندهم ما يفيدك. Pour n est égal à 2, كذا هذه. ولكن خصك واحد لاستيس. لاستيس غادي نعطيوه. لينونسي نتاعها بلا ما ديمونطريوها لان ديجا عطيتها بزاف المرات وغادي نشوفوا كي غادي علاش غادي نخدموها بالضبط وكي غادي نديرو نحصلوا لنا النتيجه المطلوبه. Donc, première chose, rappel. On va donner un rappel. Donc, rappel. Donc, on a soit alpha 1 jusqu'à alpha n des nombres réels strictement positifs, réels strictement positifs. On a x1 ou bien alpha 1 plus alpha 2 jusqu'à alpha n sur n est toujours supérieur ou égal la racine n de alpha 1 fois alpha 2 jusqu'à alpha n. L'inégalité, c'est l'inégalité arithmético-géométrique. La notation de c'est IAG. L'inégalité arithmético-géométrique. La démonstration de ça, c'est très simple. Ou bien la récurrence, ou bien la convexité. On va utiliser la convexité de ln de 1 plus x. Elle est concave. Ok? Qui can la convexité, ou bien concave, ou bien convexe. Étudier la convexité. Donc, c'est l'inégalité arithmético-géométrique. On va utiliser ça pour démontrer que A est supérieur ou égal à 1 plus 2. Donc, comment on va faire? Donc, je peux effacer ça. C'est un rappel de l'inégalité arithmético-géométrique. غادي نذكروا بالA شحال تساوي. Donc, réponse. Donc, soit n supérieur ou égal à 2, on fait que c'est un entier naturel n supérieur ou égal à 2. On a A, c'est exactement quoi? غادي نشوفوا القيمة نتاع A شحال تساوي. C'est exactement x1 sur x2 plus الثانية هذا اللي في المقام يولي في الوسط c'est x2 sur x3 ainsi de suite jusqu'à xn sur x1. هذا اللي قبلها على شحال هو c'est exactement c'est xn moins 1 sur xn. نكتبها باش الطلبة يعرفوها plus xn moins 1 sur xn
La dernière, c'est exactement c'est xn sur x1. Plus 2 à la puissance n plus 1 sur quoi 1 plus x2 sur x1 facteur de 1 plus x3 sur x2. Ainsi de suite, tel 1 plus xn sur quoi sur xn moins 1 multiplié par 1 plus x1 sur xn. Ok? Donc, tout c'est ça. D'abord, la quantité est supérieure ou égale 1 plus 1. D'abord, on a a plus 1. Remarquez معايا بعد غادي نوحدوا المقام هذه نوحدوا لها المقام ونشوفوا شحال تعطينا. Donc ce qui est équivalent que A est égal à x1 sur يعني إلا درناها la somme c'est exactement quoi? C'est la somme de I est égal à 1 jusqu'à n moins 1 de quoi? De x I sur xi plus 1 ما درت والو ياك بالتالي بقى لك شحال بلس xn sur x1 اوكي بلس هاد لا كونتيتي هادي سي 2 على لا بويسونس n بلس 1 دابا غادي نحاول نوحد المقام كي غادي نوحد المقام هادو نتاع هادو اللي تحت لنا x1 jusqu'à xn ce sont des nombres réels x1 jusqu'à xn appartient à 0 plus l'infini. Ce sont des nombres réels strictement positifs. دابا الثاني انا كي غادي نوحدو المقام شحال تعطيك؟ تعطيك هذه x1 plus x2 غادي يطلع x1 الفوق يعني 2 على بويسونس n plus 1 عندنا في الاول x1 الثاني غادي يطلع لنا x2 ainsi de suite في الثاني غادي يطلع لنا xn moins 1 jusqu'à xn moins 1 وفي الثاني غادي يطلع لنا xn شحال يبقى لك؟ لتحت غادي يبقى لك سي x1 plus x2 multiplié par quoi? x2 plus x3 ainsi de suite هنا شحال xn moins 1 plus xn والتالي شحال هو la dernière c'est exactement c'est xn plus x1 بحال كدير واحد البيرميتاسيون واحد الترانسلاسيون de 1 x1 plus x2 x2 plus x3 x3 plus x4 xn moins 1 plus xn multiplié par xn x1 يعني كتسد ديك السيركل ou bien c'est une هادي دايره بحال واحد البيجيكسيون ديما كطلع بواحد 1 2 2 3 3 4 اكسيتيرا جوسكا اكس ان 1 كتسد السيكل سيتي ترانسبوزيسيون بحال واحد ترانسبوزيسيون كتعطي 1 2 2 3 ولا بيان ان بيرميتاسيون كتعطي 1 2 2 3 3 4 اكسيتيرا ما غرضناش في هذا الشيء جروب سيميتريك دابا هادي خصنا نبينو بلي ان ا سوبيريور او تيغال ان بلس 1 دابا ا كتساوي هادي عقل معايا دونك جو بو افاسي سا غادي نمشيو سيت ان اكزرسيس كي سامبل ماشي شي حاجه انا كيشوفوا لي زالير اللي شويه موين وهذا الشيء في البكالوريا يعني الانسان غادي يكون ديجا عنده واحد الباكاج في سيزيام اني سانكيام اني اكسيتيرا يكون طالع عليها دونك ا كتساوي هذا الشيء هذا دابا كتلاحظوا بلي ان عندي البروميير تيرم هنايا الا زدنا له واحد غادي نزيدو واحد باش نوحدو المقام غادي كل طرف غادي نزيدو له واحد ا كتساوي شحال غادي نشوفو ا بلس ان غادي نقول علاش درنا ا بلس ان بالضبط شحال كيساوي هاد الان شحال هي 1 بلس 1 بلس 1 بلس 1 ان فوا هادي شحال كتساوي لك 1 بلس x1 sur x2 اوكي j'ai rien fait plus 1 plus x2 sur x3 ainsi de suite jusqu'à 1 plus xn moins 1 sur xn plus quoi? Plus 1 plus la dernière c'est exactement xn sur x1 plus quoi? Plus هاد la quantité اللي عندنا في التالي اللي ديجا حسبناها جو بغي افاسي سا plus
2 à la puissance n plus 1 ياك x1 fois x2 jusqu'à xn على من على x1 زائد x2 multiplié jusqu'à xn moins 1 plus xn multiplié par xn plus x1. Ok. دابا هادي نفس الشيء غادي نديرو غادي نحاولو نوحدو المقام سو كي ايكيفالون كو a plus n هنا غادي نلاحظو علاش درنا سنا n. شحال كتعطيك هادي؟ كتعطيك سي اكزاكتومون سي x2 plus x1 يعني x1 plus x2 sur x2 plus الثانية شحال x2 plus x3 sur x3 ainsi de suite jusqu'à hadi c'est exactement c'est xn moins 1 plus xn sur xn والتالية شحال هي c'est plus quoi xn plus x1 sur xn. Ok? Plus quoi 2 à la puissance n plus 1 x1 jusqu'à xn, c'est un produit sur x1 plus x2 jusqu'à xn plus x1. واش كتلاحظ معايا هنايا؟ كتلاحظ معايا ان x1 plus x2 كتعاود هنايا x2 plus x3 كاينه هنايا jusqu'à xn plus xn moins 1 plus xn كاينه هنايا. اوكي xn plus x1 كاينه هنايا x2 كاينه هنا x3 كاينه هنا xn كاينه هنايا. اوكي تما xn هنايا سي اكزاكتومون التاليه سي x1 عفوا هنا x1 حتى x1 كاينه هنا يعني كاع لي تيرم كاينين. دابا هنايا غادي نحاولوا يعني كي غادي نديرو دابا باش نتلاقاو واحد العدد خصنا نسامبليفيو هاد لي نومبر هادو. باش غادي نسامبليفيو غادي اون فا اوتيليزي لينيغاليتي اريثميتيكو جيوميتريك. اوكي نقدروا نبوزيو هذا سي الفا 1 هذا سي الفا 2 اوكي هذا سي الفا 3 هذا سي الفا ان موان 1 وهذا سي الفا ان. اوكي وهذا المقلوب نتاعو ياك هذا يعني نقدر ندير واحد البيرميتاسيون غادي نشوفوها. دابا عقلوا معايا على هذا غادي نمشيو لهذا الجزء هذا اون بوز باش نبينوها مزيان اون بوز alpha 1 c'est exactement quoi c'est x1 plus x2 sur x2 c'est-à-dire هنايا xi c'est exactement ci هنايا ci plus 1 وهنا ci plus 1 pour i appartient à 1 jusqu'à n moins 1. Ok? Et xn, c'est exactement quoi? C'est exactement c'est xn plus x1 sur x1. Ok? دابا عقل معايا دابا a plus n كتساوي هي سيغما i est égal à 1 jusqu'à n de alpha i. اوكي دابا بقات لنا هادي دابا هادي غادي نولي نكتبها هنايا جو بو افاسي سا باش نحكر عليها ونكتبها. دابا عندنا x1 plus x2 هنا هنا x1 هنا عندنا x2 sur x2 plus x3 ainsi de suite jusqu'à xn ياك xn دابا x1 غادي تهبط مع من غادي نقلبوا x1 و xn. اوكي x1 و xn غادي نقلبوهم. دابا هنايا xn هنايا غادي نعاود غادي نجيب هذه باش نعقلوا معايا on a 2 à la puissance n plus 1 x1 fois x2 jusqu'à xn على x1 plus x2 jusqu'à xn
plus xa. غادي نكتبوها بدلالة ألفا. هادشي اللي غاضي. دابا x2 sur xa plus x2 شحال كتساوي؟ كتساوي ألفا الثانية، يعني غادي تعطيك 2 على بويسونس n بلس 1 ياك، كتعطيك هي 1 sur ألفا، يعني غادي تكون الألفا لتحت. متفقين معايا؟ يعني غادي تكون ألفا دابا x3 sur x2 plus x3، لأن عندي هنايا x2 plus x3 شحال هي؟ هي ألفا 2 ياك. دابا ما خدمتش x1، x1 محتفظ به مازال ما خدمتها، درت غير x2 sur x1 plus x2. دابا الثالثة انسي دو سويت حتى التالية. التالية واش هي xn موانزا. xn موانزا شحال كتساوي؟ هي xn هنا بلس 1 عفوا، هنا xn موانزا بلس xn sur xn ياك، يعني هادي غادي تخدم، يعني غادي تكون عندك هنا جوسكا الفا ان. في التالي بقى xn بلس xn مع x1 شحال هي الفا ان. في التالي هادي سي الفا ان موانزا. الفا ان موانزا واش هي xn، هنايا كاين داخل هنا شحال xn على من هذه هي xn موانزا بلس xn مع xn sur xn موانزا sur xn هي الفا ان موانزا. بالتالي غادي يبقى لي هاد لوغون، هاد الترم هذا مع هذا. اوكي، غادي نديرو بلون اخر ياك، هاد الترم هذا x1 sur xn plus x1 شحال هي 1 sur الفا ان. دونك هنا غادي تعطيني سي الفا ان باش توضح للطلبه وصافي مزيان. اوكي، دابا هذه هي هذه، واش واضح؟ هذا سي ان برودوي. كنتمنى تفهموني، اللي ما فهمش شي واحد شي باساج يخلي لي ان كومونتير. دونك هذه تعطيك 2 على بويسونس n بلس 1 الفا 1 فوا الفا 2 جوسكا الفا n موان 1 فوا الفا 1. اوكي، دونك غادي نسجلو a بلس n شحال كتساوي؟ كتساوي لك هي سيغما de k est égal à 1 jusqu'à n alpha k ياك plus 2 à la puissance n plus 1 sur alpha 1 fois alpha 2 jusqu'à alpha 1. دابا كتبنا a plus n بهاد الصيغه هادي. جو بو افاسي سا. دابا متفقين؟ غادي يسالني شي واحد كي غادي دير دابا تبان لنا ديك لينيغاليتي اريثميتيك وجيومتريك، غادي نشوفو. غادي كاين اللي غادي يجي يخدمها غير على هادي ويخلي هادي ويزيد يضيف، وفي التالي بلا يحسب على واحد العدد n بلس 2 ولا 2n بلس 2. دابا غادي نشوفو طبعا خصو يحسب على 2n بلس 2. دونك ولا نزيدو اون بوز alpha n plus 1 est égal à combien? C'est 2 à la puissance n plus 1 à la alpha 1 fois alpha 2 jusqu'à alpha 1. ما درت والو، غير بوزيت alpha n plus 1 هو هذا en fonction de alpha 1. دابا هذه واش تولي لي؟ هذه نسميها étoile. Donc étoile équivalent à quoi? A plus n est égal à quoi? Est égal à exactement, c'est sigma, c'est alpha n plus 1, c'est sigma de k est égal à 1 jusqu'à quoi? Jusqu'à n plus 1 alpha k. Ok? Donc c'est a plus n sur la forme du sigma. غادي نمسح هاد الجزء هذا. D'après l'inégalité arithmético-géométrique, A plus n qui est égal à sigma de k est égal à 1 jusqu'à n alpha k jusqu'à n plus 1 est supérieur sur n plus 1. غادي تكون هذه supérieur، غادي نضربو تعطيك n plus 1 لأن le nombre de taille c'est n plus 1 moins 1 plus 1 c'est exactement c'est n plus 1. n plus 1 multiplié par quoi? Multiplié par la racine n plus 1 ياك نتاع quoi? Le produit de k est égal à 1 jusqu'à quoi? Jusqu'à n plus 1
دو ألفا كا. متفقين معايا؟ متفق. دابا غادي نشوف هاد البرودوي شحال يعطيني. Or, le produit de k est égal à 1 jusqu'à n plus 1 de alpha k كيساوي القوة شحال؟ alpha 1 fois alpha 2 jusqu'à alpha n fois alpha n plus 1. alpha n plus 1 نعوضوها قيمتها، يعني شحال غادي تعطيك؟ C'est exactement, c'est alpha 1 fois alpha 2 jusqu'à alpha n multiplié par 2n plus 1 sur alpha 1 fois alpha 2 jusqu'à alpha n. On va simplifier هادي alpha 1 jusqu'à alpha n هاد البرودوي مع هادي. اوكي نسامبليفيو هاد لي دو. شحال يبقى لك؟ داك البرودوي شحال يعطينا؟ يعطينا سي اكزاكتومون سي 2 على بويسونس n plus 1. اوكي j'ai rien fait. عطاتنا سي 2 على بويسونس n plus 1. C'est-à-dire quoi? Donc je peux effacer ça, هادشي غادي نمسحو. كنحاولوا نفهموا الاشياء. انا في الديبار كنت ندير بالنسبه للطلبه في الاول بديت انا ما كنتش عارف بلي ان كاين شي طلبه عندهم الرغبه. انا بديت مع الطلبه اللي كانوا شويه نيفو، كنت عطيهم غير التصحيح تاع لي زولمبياد، ولكن من الاحسن الفكره كانوا نصحوا لنا بها مجموعه من الاصدقاء قلت من الاحسن تشرح كاين اللي مسكين عنده الرغبه ولكن خصو غير المفاهيم تاع الاولمبياد باش يفوت. وان شاء الله نتمنى لكم التوفيق. دابا هادي شحال كتعطيك بالتالي؟ دونك le produit de k est égal à 1 jusqu'à n plus 1 de alpha k شحال يعطيك؟ يعطيك c'est exactement في التالي تقلنا c'est 2 à la puissance n plus 1. ok donc le tout a plus n est supérieur ou égal n plus 1 la racine n plus 1 de quoi? De 2 à la puissance n plus 1. La racine n de n plus 1 de 2 à la puissance n plus 1, c'est 2. Donc, je peux effacer ça. Cet texte, c'est 2. Donc, ce qui est équivalent à a plus n est supérieur ou égal à c'est 2 facteur de n plus 1. Ce qui est équivalent que a plus n est supérieur ou égal à 2n plus 2. Ok? Ce qui est équivalent à quoi? À a plus n est supérieur ou égal, ce qui est équivalent à supérieur ou égal à 2n plus 2 moins 1, ce qui est équivalent que a est supérieur ou égal à n plus 2. D'où le résultat. Donc on a démontré que a est supérieur est égal n plus 2. هنا غير واحد الرومارك، كاين دي كونديدا اللي غادي يمشيو بالريكيرونس ولكن صعيب باش يوصلوا للريزولتا. تا الريكيرونس كلي ولكن صعيب باش توصل لهم n plus 1 انطلاقا من ليغيديتي ولا ليبوتيز دو ريكيرونس. من الاحسن ديروا تستعملوا لينيغاليتي اريثميتيكو جيومتريك، وهذه كتستعمل بزاف في الاولمبياد الدوليه والاولمبياد الوطنيه غير في البكالوريا تقريبا اللي كيستعملوها، والاولمبياد الدوليه. لذلك الانسان خصو يميتريزيها مزيان. وكاين مجموعه من القواعد الاخرى اللي ما كتحطش في البروغرام ماروكان ولكن كتكون في الانترناسيونال. ان شاء الله مره غادي نحاولوا نحطوا دي فيديو على حسب الوقت والامكانيات. دونك شكرا على المتابعه وبالتوفيق لجميع المترشحين والمترشحات.